مات و پت، استاد اور نودربراں چے وڑیں دزبندی کنے، خاص کر مئے ایجوکیشن اسٹینڈرڈ بہ بی یا کوالٹی دیما برگ واسطہ اے بابت؟ لس مہلوک ءِ دزبندی ءَ چہ ساری ما ریڈیو پاکستان ءِ شکریہ ادا کیں کہ ریڈیو پاکستان ءَ من کہ مرچی چار جماعت ونتہ ءَ داتکا، ریڈیو پاکستان یک بلائیں کردے کہ ما ادا اتکا کار کتا، مارا جست ہمینچو زر داتا کہ ما وتی کتاب و کاپی زرتا اور مارا مدد کتا۔ منواری ریڈیو پاکستان کوئٹہ۔ اور ما مات و پتانی ہمراہی ءَ مسجد پیش امام، کونسلر اور سول سوسائٹی اور سجے لس مہلوک ءَ گوں دزبندی کیں کہ اگر شما لوٹے کہ شمے قوم دیمروی بکاں، شمے چک دیمروی بکناں، ما یک وشیں و وشحالیں زندے بگوازیناں و مئے گوں شمے ملک ءَ امن و آشتی بہ بی، گڑا ایشی ءِ حل صرف اور صرف یکین ایں کہ وتی بچکیں زہگاں، وتی جنکیں زہگاں، وتی ہمساہگاں، وتی جستیں رشتہ داراں درستاں ایجوکیشن ءِ جستیں بستار ءَ سرپد بکنے اور ایجوکیشن ءِ دیما، دیمروی ءِ خاطرا وتی کردا پیلو بکنے اور وتی چکانا اسکول ءَ داخل بکنے تاکہ چکانی آؤکیں زند وش و وشحال بہ بیت۔ باز جوان۔ جی شرپداراں، رتیں مردماں مئے مجلس ءِ توسیپ و ستا کتا۔ امداد بلوچ، عرض محمد گولا، ضلع جیکب آباد ءَ مظہر علی گولا، جاوید جکرانی، اظہار جکرانی، ریاض خان ملک، اصغر خان، نور ولی خان، بسم اللہ، محمد گلزار، شما درستانی منت۔ جی شہناز، تو لس مردماں چے دزبندی کنے تاکہ ایجوکیشن حوالہ ءَ کارے چیزے بہ بی؟ جی۔ منی گوں مھلوک ءَ ہمے یکیں دستبندی انت کہ آ ہما گونڈو کہ وتی چاگرد ءَ بچاراں، وتی نزدیک و گوراں بچاراں، ہما ہستیمندیں مردم مئے علاقہ آنی توک ءَ کہ ہما گونڈواناں کہ ضرورت ایں او آ کسانیں یک پیسے ءِ نہ بوگ ءِ وجہ ءَ چہ آئی وانگ ضائع بوگ ءَ ایں یا وانگ آئی ءَ یلہ کتا، تو ہما کہ مئے کاروباری مردماں، مئے تاجر کہ ہستاں، یا کہ مئے باقی کہ معتبریں مردماں علاقہ آنی توک ءَ وتی نزدیک و گوراں بچاراں کہ کجام لوگانی گونڈوے کہ چون مہ بی کہ پہ کسانیں پیسے ءِ واستہ آئی وانگ پشت بہ کپی۔ باز جوان۔ امر صاحب، تئی لک منت، بازیں گپے پش کپت، شہناز تئی ہم باز باز مہربانی۔ جی شرپداراں، موضوع، سرحال مزن ءَ، بازیں گپے پش کپت، انشاءاللہ ما دیمترا اے مجلس ءَ دیما بریں۔ شرپداراں، ہمے وڑا اے مجلس ہمدا آسر بی۔ مروچیگیں مجلس ءِ سوجکار کلیم اللہ بلوچ، او ہمے وڑا انجینئر حیات اللہ منظور بلوچ، وائٹ انجینئر خالد رؤف، شرپداراں گوں ہمے دانکاں وتی مہماندار ڈاکٹر زاہد دشتی موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔